السلام عليكم الاخوان، بونسوار اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صرات العاده باش تشوفوا كينتي جديد ديال غدا ديمونش لو 19/12/2021. غيكون في رينيون ان كورس 4 200 الف ديال الاورو غران بري 2700 مترو في باري فانسن. دونك لا كورس ديال لي 3 زون غنحاولوا نعطيوكم احسن ما عندنا في هاد لا كورس ديال غدا. كيما ديال اليوم، بالنسبه ديال اليوم جات فافوري، دونك داكشي اللي كان باين واضح. بالنسبه في الفيديو ديال البارح عطيناكم 11 13 12 يعني سيليكسيوني، هادو اللي مشاو شويه في كوطاج طالعين. ما كنبغيش نحط الفافوري انا سيليكسيوني، راكم عارفين. دونك 11 13 كانوا شويه ومالي دي زوت سايدر، يعني هذا مشى ب 11 وهذا ب 19 وهذا مشى فافوري. كان ساهل باش تقبطهم وغتزيدهم الان و 10، راه ما كاينش لي ما كيلعبش بازير. تقدر دير دوبل اكس الاكسات تقدر طيح له. بالنسبه للجروب اونلي كاين تي في عندنا كلشي في اللعب كله كاين، يعني بهادو وبالديس وبالان ديزوردرات على الجاد. ما كاينش الخلاص، راكم شفتوا شحال دار كيبقى فافوري. تسجيل مليس هو كرفسنا ديال هاد الكورسه صراحه، خرج لينا احسن كاع من داك الكينتي. Donc on commence notre quintet de demain avec le numéro 1, c'est I Want You. L'entraîneur Baudron, le même entraîneur, le même driver. 0, 9e, 0, 3e, 3e, 5e, 5e et 2e في la musique ديالو. Donc le 1 كيبقى خاسر مع 2 7 5 et 10 وغالب 9 et 2. يعني غالبا لي كورس لي بازيس عليهم خديتهم هما ديال 2700 متر، يعني نفس المسافة ديال غدا. بالنسبة ليا الان سي مور. Et on continue avec le numéro 2, c'est Elusive Artist. L'entraîneur Molin, le jockey les Bourgeois, 6e, 8e, distance 6e, 9e, 5e, 7e et 3e في la musique ديالو. Donc بالنسبة للدو كيبقى خاسر مع 14 5 et 10 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 3, Ekako de Sinti. L'entraîneur Gapopo, le même entraîneur, le même driver, 5e, 7e, 4e, 4e, 4e. دونك بالنسبة ليا 3 كيبقى خاسر مع 6 10 8 15 13 et 8 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 4, c'est Inferno Pepper. L'entraîneur Martinez, le même driver, le même jockey, le même entraîneur زعما لا l'entraîneur V Martinez, Christian Martinez هو لو درايفر F1. دونك ديستونس 5e 2e et 3e في لا ميزيك ديالو. بالنسبه للكات خاسر مع ال 11 في 2700 و 2600 متر مع ال 15 و 13 و 10 وغالب 13 و 8 في 2700 و 2100 ال 8. دونك هنا كان مشى كفافوري و ديستانسا معاهم مع ايطاليان و ربعتو. هنا 2100 ديستانسا 2100 كذلك، هنا 2100. هنا سجل واحد الاصابه في 2700 متر، مشى مزيان ودار دقيقه و 13 6، يعني من الاحسن لي كرونو. دونك الكات بالنسبه ليه غدا الى ما ديستانساش يقدر يكون هو طوكار، غادي ناخدو هنا كطوكار. Et on continue avec le numéro 5, c'est Econ de Castel. Donc la famille Castel, l'entraîneur c'est Abrevard, le driver Alexis Abrevard, il n'est pas déféré. Donc 2e, 8e, 8e, premier, distance 4e. هنا في لي 3 زون راه ما كيديفيريوش غالبا، قليل هادي راه ديفيري صاحي كتسمى. دونك 5 كيبقى خاسر مع 14 مالغري غالب 10 و 2 و 1 كان طوكار في هذيك لا كورس. دخلوا نتاكدوا من المزايا والخصائص ديالو. مشى ب 23 مع انوبليابل، اي لوف مي و ال سيف. دونك دخل ب 23 ودار
دقيقة و14 في الكرونو ديالو. هنا ضرب I want you. شوفوا شكون هو هذا I want you. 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 هو الآن دونك ماشي شي عاود صحيح بالنسبة لي. هاد 5 سي مور. Et on continue avec le numéro 6, Intict Dame. L'entraîneur Bond, le driver c'est Guillermini. C'était un premier, descend c'est quatrième, deuxième, 0, premier et deuxième. بالنسبة لهداك 5 اللي بغا يخسر عليه شي 12 درهم يخسرها عليه لي مالا بوسيبل يدير شي حاجة. دونك بالنسبة ليا 6 كيبقى غالب 18 اي 3 في الميم ديستانس. جو كخوا كو ما خاسر مع حتى شي واحد في 2700. هنا في 2100 كلا العصا 2700. ها هي دار لا كورس ديالو زوينة ومشى فيها فافوري دقيقة 14 ثانية 70,000 ديال الأورو. دونك بور موا هاد 6 غناخدو كا اتونسيون هنا les attentions. Et on continue avec le numéro 7, c'est Ideal Speed, l'entraîneur Bossuet, le jockey Jean-Michel Bazar, deuxième, premier, 7 غدا ديو بازار كيبقى خاسر مع الكاط و غالب 12. هنا دار نو بارطون. هنا في 2100. هنا في 2700 داير كورس زوينة دا فرانك نيفار. كان كيدير نيفار غدا غيدير بازار. جو كخوا كو غيقدر يزيدو البويسونس متقدرش تخلى عليه وغادي ناخد هاد 7 هنا كا اوتسايدر. il faut faire une petite place غدا زعما في الكينت. Et on continue avec le numéro 8, c'est Infant Perrine, l'entraîneur Marie, le jockey c'est Ploquin, 3e, 4e, 7e, 6e et 7e. Le 8 pour moi خسر مع 6, 10, 15, 13 وغالب 3 كيبقى اتونسيون منو يعني عاود اون فورم غادي ناخدو كا اتونسيون يعني ماشي شي عاود لي عاجبني نيت وديال لاباس. الدار على كورس صعيب هاد لي 3 زون توجور كتكون قاصحة. Et on continue avec le numéro 9, Edel Avi, l'entraîneur Soleil, le jockey Jean-Philippe Monclin, distancé premier, distancé quatrième, distancé في la musique ديالو. دونك 9 خاسر مع 14 كيبقى غالب 17 14 5 1 2 1 7 5 يعني هادشي كلشي في 2175 متر. وهنا ضربوا 14 اللي هو كنظن حتى هو ديال ديبوا في 2700 متر. دونك بور موا 9 سي مور. Et on continue avec le numéro 10, c'est I Love Me, l'entraîneur Le Beller, Tony Le Beller, le même entraîneur, le même driver, 3e, 4e, 2e في la musique ديالو. دونك 10 خاسر مع 6 14 5 وغالب 2 8 3 كيبقى حتى هو معاهم في لالين. بالنسبة ليا صراحة هذاك 6 كاينة بلاصتو هنا ماشي هنا. هاد 10 كيبقى خاسر معاه في نفس المسافة في كلشي. دونك هو كيبقى احسن من الويت والطروة لهذا غناخدو هنا طوكار. Et on continue avec le numéro 11, c'est Impressionniste Smied Laoud, l'entraîneur Baudron, le jockey c'est Gop, distancé 6e, 2e et premier في la musique ديالو. دونك ال 11 كيبقى خاسر مع ال 15 ورابح 4 3 et 8 15
ديجا ضارب حتى ل15 كنظن غدا جاي يضارب على لاكورس ديالو وغنلعبو هنا فافوري. Et on continue avec le numéro 12, c'est Edward Vedakis, l'entraîneur Philippe Ayar, le même entraîneur, le même driver. Donc لقيت عنده حاليا في 2850 متر، رابح الويت ورابح الدو بعيد، عاود ما كيخسرش. غدا راه جاي تا هو يتحارب على لاكورس ديالو مع ايطاليانو فيرو. دونك دوز هنا كفافوري، دوز سعود فيليب ايار فحالو فحال الكنز اللي مالا غدا تجي دوز كنز ما نعرف. Et on continue avec le numéro 13, c'est Ideal Jerry, l'entraîneur Soleil, le jockey Franck Nevar, deuxième, premier, troisième, cinquième et cinquième في la musique ديالو. Donc 13 كيبقى خاسر مع 15 11 et 4 وغالب الويت و 3. pour moi 13 غدا حتى هو يتلعب وغنلعبو هنا كأوتسايدر. Et on continue terminer et on continue avec le numéro 14, inoubliable, l'entraîneur Molin, le jockey c'est Jean-Philippe Desbois, premier, sixième, septième, premier et deuxième في la musique ديالو. donc كتبقى ضربو 15 11 8 3 1 وهنا ضرب 5 و 10 في واحد لاكورس. pour moi هاد 14 غنزيدو هنا ما نقتلوش في خطرة وغنزيدو حدا الويت في اتونسيون يعني يتلعب. Et on continue et termine هاد الكينتي ديالنا avec le numéro 15, c'est Italiano Vero, l'entraîneur Philippe Ayar, le jockey David Thomain, premier, deuxième, premier في la musique ديالو. دونك عاود ممتازة إيطاليانو فيرون، غالب ال11 و8 و3 و1 و7 وكان ال11 يعني غلبو مي في 2175 ماشي في 2700. دونك ايطاليانو فيرو الكنز بالنسبه ليا هنا كفافوري، غادي ناخدو فافوري صحيح. هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمنا 8 نويم راسبين فافوري اوتسايدر توكار وجويجات في اتونسيون كما صرات العاده. دونك باقي لينا غدا مع غران بري ناخدو لي سيليكسيوني ديالنا كما القاعده سيليكسيوني، واخا ما كنديرهاش ديما مي بارفوا كتبغي تعاون بها. غناخد لكم 15 12 ونقدر نزيد معاهم دوك 13 7 هما. دونك نقيدو هنا 13 هادو هما لي سيليكسيوني ديال جروب اون لي كينتي، زيد معاهم حتى داك السات. دونك 3 د النويمرات غيكونوا من هاد الربعه. وبقى ليا نقول لكم كان معكم جروب اون لي كينتي فيب، ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس يا توت، ميرسي والله يعاونكم الاخوان.